اعلان، سواء كنت تلعب لعبة الزومبي او فورتنايت او ببجي او يا ولد اي لعبة تلعبها، ركز معي ترى هذه كلها الاعلانات اللي تطلع زي هذه وغيرها من الاخير خذها مني، اعلانات كاذبة، منافقين يبغون ذي ورب الكعبة وفي الصيام هذا والكريم، وتونا على لسه ما خلص رمضان، تونا على بداية رمضان، قسما بالله العظيم يبغون فلوس منك، بس فلوس، معك فلوس يجيك لما الباب يوصلك عادي طبيعي، يقول لك ياخذ منك كذا كذا، وانت عاد تصدق تقول يلا ما في مشكلة، حبيب قلبي حبيب قلبي، قلب اللقى في التجربة دلائله. ايش معنى قلب اللقى في التجربة دلائله؟ يعني ملعوب علي، انا جربت واتعظت وتعلمت عادي طبيعي عادي، اندبغ مرة مرتين ثلاثة 4 10 20 ما في مشكلة. حبيب قلبي لا تسوقها علي، تبيعها لي ب100 ما ادري 50 ما ادري 80، اللي تبيه الاقيها بالسوق على 10 ريال ما ادري 20. نكذب على بعض، ما يشتغل عدل يا جماعة. وقسما بالله انا اول ما وصلني قلت له، قلت ابغى اجرب، ركز معاي، اذا قال لك ابغى اجرب انت اللي سالته قلت ابغى اجرب ورفض، فاعرف ان الرجال هذا بس يبغى يلعب عليك. وكثير يا ما حاولت اني اجرب، سواء في العسل او في هذه او في هذه كلها، وانت باقي تفتحها يقول لك ما نقدر نرجعها، لا بتجرب الان، لا صعبة ما نقدر، ما معلش، هذا كذاب، هذا يبغى بس هذا ويمشي، معلش ما نقدر. انت تسحب عليه قول ما بيها، ترى جربت كثير ورب الكعبة، سنابات ما ادري ايش وكلام فاضي، هذا اللي يطلعون المشاهير اغلبهم كذب كذب، يبغون والله العظيم ما يبغى الا مصلحته، الا من رحم ربك اللي يصدق بذمه وضمير. من رحم ربك، من رحم، وينه من رحم ربك، وينه وينه يا قلب يا قلب يا قلب، يا لما ما اقوى غيرها.